وطن زاد با من، وطن مادرم، وطن جوهر جانم و پیکرم. مرا قبله حاجت اینجا بود، کجا جای دیگر تمنا بود. بهشت است ملکی خداداد من، نکو تاجیکستان آزاد من. درود و پیام های سرشار از مهر و محبت نثارتان باد. مهمانان گرامی قدر، حکمان محترم، حاضرین ارجمند. حضور نیکختر شما مهمانان عزیز، اعضای حکمان را به کهندیار پنجکینت باستانی صمیمانه خیر مقدم میگوییم. هیچ شادی نیست اندر این جهان برتر از دیدار روی دوستان، هیچ تلخی نیست بر دل تلختر از فراق دوستانی پرهنر. حاضرین ارجمند، امروزها در شهر و ناحیه های جمهوری تاجیکستان فستیوال آزمون جمهوریوی تلویزیونی ایجادیات خلق اندلیب 2023 برگزار گردیده ایستاده است. هدف از برگزاری فستیوال آزمون رشد هنرهای مردمی، دریافت چهره‌های نو در جاده صنعت و هنر می باشد. در این لحظه های فرح افزا دسته هنرمندان و هوسکاران شهر پنجکین در دور ولایتی فستیوال آزمون جمهوریوی تلویزیونی ایجادیات خلق اندلیب 2023 هنرنمایی میکنند. حضورین عزیز، اینک شما را با هیئت حکمان دور ولایتی فستیوال آزمون جمهوریوی تلویزیونی ایجادیات خلق اندلیب 2023 آشنا می‌سازیم. علیم یوسفов، دیرکتور مرکز علمی متدی ریاست فرهنگ ولایت سوخ. نبی جورزاده، دیرکتور خانه آثارخانه etnografی ارگشبای بچه شهر خوجند. قابل جان کاملزاده، استاد رقص مؤسسه دولتی کافی فرهنگ سغدیان شهر خوجند. نظیره همدمова، آموزگار کالج صنعتی به نام صادقخان حافظ شهر خوجند. قربان و ماهینیسا، متخصص پیشبری ریاست فرهنگ ولایت سوخ. ما همه پرورده یک آبودان، اندلیبانیم در یک آشیان. لانه ما در درخت وحدت است، سبز بادا این درخت تاجیکان. برای صحنه با شادی برایم، سرود زندگانی را سراییم، برقصیم و ببازیم ای رفیقان برای پیشرفت تاجیکستان. سرود همسرایان بسیار آوازه، پیشوای ملت، شعر آذرخش، آهنگ حامد بابا مرادov در اجرای هنرمندان و هوسکاران شهر پنجکین. دیریژور دادا بابایف.
тоҷикистони зиҷон ширинтарам, тоҷикистони ҷавону дилбарам, мисли тифле дӯст медорам туро, аз ту ояд бӯи шиҳри модарам. навозиши умумӣ бо созҳои миллии мусиқӣ, субҳи сарас, оҳанги Октам Бобоев дар иҷрои мутрибони шаҳри Панҷакен. ёрон ҳама ҷо вале ватан дар якҷост. ҳар санги ватан мисоли ҳайкал зебост. олам ҳама ҷо азиз, лекин бар мо модар яктост, тоҷикистон яктост. намоиши либосҳои миллӣ бо иловаи навгониҳо дар таҳияи тарроҳони шаҳри Панҷакен. Thank you.
ба вақти рақси мавзунат ба чашмони пурafсунат кабутар дар ҳаво оҳу ба саҳро гашта маҷнунат. рақс кун духтари тоҷик саҳнаро пурмавҷ кун духтари тоҷик. рақси яка насри сегу оҳанги классикӣ дар иҷрои Юсуман Исрофилова ба саҳна гузорандаи рақс Абдумалик Сидиқов. гарчи ман лайли асосам дил чо маҷнун дар ҳавост. сар ба саҳро мезанам лекин ҳаёт занҷири пост. духтари шоҳам валекин рӯ ба фақр овардаам. зебу зиннат бас ҳаминам номи ман зебонисост.
سرودم حافظم راز دل من، ادیب نکته پرداز دل من، عقاب تیز پرواز دل من، انیسی بلبل آواز دل من. سرود یکه وطن زاد بومم، شعر مفضل عجمراد، آهنگ عبدالمجید بابایف در اجرای حافظ حاتمов. مرحبا. وطن زاد بومم، وطن مادرم، وطن جوهر جانم و پیکرم. وطن زاد بومم، وطن مادرم، وطن جوهر جانم و پیکرم. مرا قبله حاجت اینجا بود، کجا جای دیگر تمنا بود. مرا قبله حاجت اینجا بود، کجا جای دیگر تمنا بود. بیشتر ملکی خدا دادی من، نگو تاجیکستانی آزادی من. بیشتر ملکی خدا دادی من، نگو تاجیکستانی آزادی من.
مطربا از نم نوا آغاز کن، پرده ساز و طرب را ساز کن، تا بخواهی از نگاهت مهر ما، با نگاهت هر دل را باز کن. نوازش یکه سگو آهنگ کلاسیکی در اجرای محمد جان عزیز مرادف پذیرا باشه. ای جانی جانی من جانم فدای تو، ای عشق ای وطن جانم فدای تو، ای ریشی ریشگی سوزی همیشگی، ای مهر بی سخن جانم فدای تو. نمایش پارچه از جشن و عنعنه‌های مردمی، مراسم خیرمندکوبان در اجرای هنرمندان و هوسکاران انسامبل خلقی اتنوگرافی مرواری. مرحبا. گندمک خود روی درم میکردم، گندمک خود روی درم میکردم، بر خاری سیاهی یار نظر میکردم. ای دختری پنجه که انتیارت باشم، در وقتی درم هم صفی کار
رد باشم هایا در وقتی درم هم صفی رد باشم هایا های مردم شمال آمد شمال آمد همه به خرمن کوبید الها آمین خرمنی به برکه شود شاشی کارت کرد الله اکبر مایده مایده خرمنمه مایده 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 یا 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 مایده خرمنش ادان تریو دانش ادان منه مایده مایده یا مایده مایده یا مایده مایده یا مایده دانه گندم به من فایده مایده یا مایده مایده یا مایده مایده یا مایده بابای دیقان بابا مایه مایده یا مایده مایده یا مایده مایده یا مایده بابای دیقان بابا مایه مایده یا مایده مایده یا مایده مایده یا مایده که مایده مایده کوب کوب مایده مایده کوب کوب مایده مایده کوب دریا با ناله کردن خرمنی مایده مایده کوب مایده یا مایده مایده کوب مایده مایده کوب کوب مایده مایده کوب های فروی بیب بارم چندو مایده مایده کوب مایده یا مایده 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 کوب کوب مایده مایده کوب کوب مایده مایده کوب در دیدن دارم مایده مایده بدن دامادنه مایده مایده کوب مایده مایده
mayda kup kup hup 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 hup. Mayda mayda kup kup hup hup hup. Mayda mayda kup kup hup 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 hup. Mayda mayda kup kup hup hup hup. Mayda mayda kup kup hup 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 hup. Mayda mayda kup kup hup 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 hup. Mayda mayda kup kup hup. Mayda mayda kup kup hup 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 hup. Mayda mayda kup kup mayda mayda kup. مردم با گندم کفته شده بیاید یک خورسندی کنه. نگاه را از دور دیدی خنده کردی. بسر نازوکش من بنده کردی. نکردی از سهی دل آشنایی و پیش جرحام شرمنده کردی. نکردی از سهی دل آشنایی و پیش جرحام شرمنده کردی. نمیدانم دینم دیوانه یکی چرا بیرشنم در خانه یکی چرا بیرشنم در نوزه با گریگم کردم در خانه یکی چرا بیرشنم در نوزه با گریگم کردم در خانه یکی Mayda mayda kup kup hup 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 hup. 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 Mayda mayda kup hup hup hup. ما جوانان شادمانی میکنیم، قصه از فصل جوانی میکنیم. در دیاری که زی وحدت یافت رنگ، شکر در لب زندگانی میکنیم. دست داده ما به دستی پیشوا، عهد با او قهرمانی میکنیم. دویت دنیای جوانی، شعر نوری‌نیسا، آهنگ اکتم بابایف، در اجرای زلفیه خلمرادова و خیام عمرов. پذیرا باشه.
افغانم دل افغانم ششمقام صدای تمدن بزرگ عصر هاست. یگان تمدن وجود ندارد که بدون ششمقام تا زمان ما رسیده باشد. سرود عنعنوی ششمقام، چپانداز عراق بخارا، غزل عبدالرحمن جامی در اجرای عمر منور است. چاره
خوش گفتن خوش است چون شخص عادت می کند جسم و جان کس زی حرف دوست راحت می کند در حضور دوستان گفتن سخنهای لطیف خنده هم داروست انسان را طبابت می کند بخش هجوی صحنه‌چه امتحان در اجرای هنرمندان تئاتر خلقی با صحنه گذارنده مخبر قهورов. شما کی؟ من این ترانسپیران بودم. برای کتاب برای برای السلام علیکم معلم جون کیمی؟ مرام معلم جون سلامتی تون خوب؟ سلامتی من خوب مرام بلیت گیر معلم جون وای فوتبال تماشا کردین؟ من منچستر سیتی و تاتنهام گل! من مخلصی فوتبال نه افسوس معلم جون افسوس بلیت گیری بلیت گیرم؟ من گیرم و معلم جون گازانو خیلی نبود که و تقایم نزد آمده بودن که شما جانی آمادم معلم جون من جانی آمادم بسیار نه مرحمت بلیت گیری بلیت گیرم می معلم جون من بلیت گیرم؟ کی میگیرم مرحمت یا با بسیار نکنید معلم جون یک تا بوتاسیم گورکتون گرفته دیر خودتون شوخی نکنید بلیت بلیت خب بلیت باشد بلیت بیا بلیت گرفتم معلم جون رقمی چند بلیت رقم یک وقتتون اومد که مرحمت شینه تیاری بلیت به معلم جون من جواب میدم بسیار خوب عالی جناب مرحمت به معلم جون به سخنی شما نشکنم کام ترا شیشته فکر کنم حقوق دارید چیه خوش از معلم جون خودت معلم جون کام ترا معلم جون کی خودت معلم جون یکم سوال نفهمو همش فهمم معلم جون وقت شما تموم شده خودت معلم جون خودت معلم جون من تیار مرحمت جواب بیام سوال یکمتون سوال یکم حیات و ایجادیات حافظ شیرازی حیات و ایجادیات حافظ شیرازی بله. مرحمت نقل کنید ماکسیم گورکی این نویسنده سویتی بوده پیش از انقلاب به دنیا آمده بعد از ریولوسیون وفات کرده معلم جون به سوالتون نگاه کنید حیات و ایجادیات حافظ شیرازی مرحمت ماکسیم گورکی در خونساری صغیره میموند بیچاره با تلبندگی روزشون میگذرند گورکی گرچه در ابتدای عصر هفته به دنیا آمده باشد هم ولی اثرهای خودش را پیش از انقلاب نوشته است معلم جون حافظ کجا شد حافظ معلم جون شما گفتنید که گورکی حافظ بود معلم جون باور کنید که من یگان مرتبه اشوله های او نه در رادیو نه در تلویزیون نشنیدم
ای معلم جان جوره ای باید چایکوفسکی آفیس بود معلم جان شما به فکرم درباره گورکی بسیار چیزا را میدونید. ولی معلم جان میدونم اکنون به سوال من جواب ده. خب گورکی نویسنده بود یا اگرنام؟ گورکی معلم جان آگرانومی نویسنده بود خنده زنید. شما به پسر با این دانشتان به مرتبه های بلند میرسید. رحمان معلم جان اگر خطا نکنم معلم جان خدمت های گورکی در ساحه چرمداری پرنده پروری رسانه پروری بی نهایت کنون است شد حافظ بود حافظ. حافظ هم معلم جان درباره حافظ و معلومات بیامدی ها درباره حافظ و معلوماتی نمبر کنم نمبر کنم. جوربیک مرودوف مستانه ارگاشوا فیلیپ کیرکوروف مایکل جکسون مایکل تایسون امیتابھ بچن میتھون چکربورتی صفیہ رتا شد سارویزو خورزاده شد معلم جان شد یاری تغییر چیزی نه شن من نه سوالی یکم تمام سوالی دویم بگذارید. معلم جان حالی من تمام نکردم کفایه سوالی دویم بگذارید. خوب شده است حیات و ایجادیات نظامی گنجایی حیات و ایجادیات نظامی گنجایی. بله معلم جان. مرحمت پسر. خوب شده است عمر خیام سال 1842 هم معلم جان سوالتون به نگاه کنید. نظامی گنجایی نظامی گنجایی. معلم جان باز اینش کی؟ در اینجا نه نظامی هستی نه گنجایی منم خودتون بینید برای خواهی منم نه نظامی نه گنجایی اون چی درسی نشده است معلم جان در این کله نباشد این اینها چی؟ معلم جان مادامی که در کاغذ نباشد در کله چیکار میکنه؟ اوما درباره عینی یکم چیز رو میدونید؟ میدونم مرحمت اثرهای صدرالدین عینی خونده خوندم همه جا آب کرده خوردگی معلم جان کنی نام حتی فانتمس رو هم نام برکنم دو خونده غلامان پسری وطن تانسور دیسکو خوشدامن زالین کپکان دیله شکلوف گل نام برکنمی؟ شد معلم جان شما عموما فن ادبیات از دیگر فنها فرقش رو میدونید. از کدام فرق معلم جان؟ از تاریخ جغرافی ماتماتیکا مثل ادبیات تاریخ ماتماتیکا دیگر فن هست نامش فهم میکنم معلم جان معلم ادبیاتتون کی بود؟ معلم ادبیات ما ابو عبدالله رودکی معلم جان شما عموما درسای ادبیات به اشتراک میکردید یا نه؟ معلم جان اشتراک میکردم و کم کسل شده به سناتوریا ها میرفتم به سناتوریا ها معلم جان کاش که به سناتوریای اودینایف میرفتی. چیه معلم جان؟ اودینایف سناتوری دارم؟ همین شما برین دانشمندا و مخصوص سناتوریا شدگی. معلم جان امتحان سکرم پدرم خیلی گازانو میکنم ورقه امتحانی من بسپری. معلم جان من سوال پورا جواب ندادم همش خوب من بدید. خوب شده معلم جان امکانه باشه یک 5 عمر رسیده مونه معلم جان بعد دیگر فهم با من از پشتی وای معلومات دفتی نگردم من این نیکه دونو فرموش نمیکنم تقوی این گوستن که اگر امتحان رو با بهای اعلا سپری یک ماشینی این مارکه گرفته میدیم اگر من صاحبی ماشین شوم معلم جان
شما رو سر کرده با آن طرف دنیا حتی با سناتوری عادله بیپول برده میبیارم. رحمت مرامت رحمان مالی جو. به کارهایتان موفقیت. رحمان مالی جو. رحمان مالی جو. بیگاه سیوفا بمانم آخان. من همین قدر جواب کم تو با این شما کشتن مالی تاجداری سنتی ما، رستگاری زینتی ما، بخت و تخت و سولتی ما باشد در وحدت ما. تاجیکستان تاجیکستان کعبه دین نور ایمان. تاجیکستان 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 جانا جانان. سویته وکالی خریاگرافی. تاجیکستان وطنی عزیزی من. شعرها از لایق شیروی، ارگشی سنگین، قاسم برهان و خلق. آهنگها از اکتم بابایف و حامید بابا مرادف در اجرای هنرمندان و هوسکاران شهر پنجکن. یاران همه جا ولی وطن در یک جا. هر سنگی وطن مثال هیکل زیبا.
زنده باشه پیشوا شاه شاه گشته اگه که را با قدم آید کوهستان کرده ای زنده باشه پیشوا شاه شاه گشته اگه که را با قدم آید کوهستان کرده اگه که را با قدم آید کوهستان کرده Happy
ملتی من امان باشی برای ملتی من زهی فرخنده مردی که به دنیا رسانیدی صدای ملتی من. حاضرین ارجمند، در برنامه هنری دسته هنرمندان و هوسکاران شهر پنجکن که در دور ولایتی فستیوال آزمون جمهوریوی تلویزیونی ایجادیات خلق اندلیب 2023 هنرنمایی کردند، سهمگزاران اینها بودند: راهبری بدیعی خسرو امانقلov، راهبران موسیقی اکتم بابایف، اولوغبek امامov، سرکارگردان خیام عمرov، یاوران سرکارگردان میرزایان گلنوره حسین قندیه، استاد رقص عبدالملیک صدیقov، تنظیمگری آواز حافظ حاتمov، آرایشگری صحنه مؤسسه دولتی کاخ فرهنگ، مشاوران فرهاد نظامov، یونسی سعید، دادا بابایف، میرزایان گلنوره، حامید بابامرادov، معروف حاتمov، محمود بابایف، صبرینیسا خلبایزاده، تردیعلی میرزاعلیف، شوکت صمدov. حاضرین ارجمند، حالا با کمال احترام سخن را به محترم علیمجان یوسفوف میدهیم، دیرکتور مرکز علمی متدی ریاست فرهنگ ولایت سوغ، رئیس حکمان. سلام علیکم حاضرین گرامی، تماشابینان، مخلصان فستیوال آزمون اندلیب 2023. خب تماشابینان، امروز برنامه مقبول شده. خب حاضرین گرامی، با مقصد اجرای امر پرزیدنت جمهوری تاجیکستان اوید به برگزار نمودن فستیوال آزمون ها، جشن ها، مراسم ها و با مقصد اجرای برنامه دولتی حفظ میراث غیر مادی برای سالهای 2021 و 2025 و قرار رئیس ولایت سوغ از 14 ایول سال جاری اوید با برگزار نمودن دور یکم فستیوال آزمون جمهوریوی ایجادیات خلق اندلیب 2023 به تاب رسیده بود. خب از روی نظامنامه فستیوال آزمونی مذکور در دو دور برگزار می‌گردد. خب دور یکم در تمام قلمرو ولایت در شهر و ناحیه‌های ولایت و دور دوم در مرکز جمهوری پایتخت عزیزمان شهر دوشنبه در دهه دوم ماه آگوست برگزار می‌گردد و غالبان دور ولایتی سه دسته هنری از شهر و ناحیه ولایت به دور جمهوری رخ می‌گردند، آن نفرانی که غالب دور یکم گردیدند. خب ما در آغاز از روی نظامنامه آزمون شناس کردن. از روی نظامنامه آزمون 12 بخش اینجا منظور تماشابینان گردانیده شد. خب ما میدانیم که همین فستیوال آزمون و آزمون بستان بعد از وی گنجینه اندلیب قریب 30 سال اینجانب همین فستیوال آزمونی جمهوری ایجادیات خلق اندلیب برگزار می‌گردد و ما می‌دانیم که شهر پنجکن، شهر باستانی پنجکن در قریب که در تمام همین فستیوال آزمونی جمهوری هم دوره ولایتی و هم دوره جمهوری غالبی آزمون می‌گردد.
این باعث افتخار است و این از آن درک می‌دهد که توجه مقامات اجرایی حاکمیت دولتی شهر نسبت به فرهنگ خیلی بیشتر است. خب امروز ما شاهد یک برنامه خیلی هم خوب در دایره برگزاری فستیوال آزمون جمهوری اندلیب 2023 هوسکاران صنعت شهر باستانی پنجگین اینجا بسیار خوب هنرنمایی کردند و من مختصر آیدی هر یک بخش نظامنامه اینجا استفاده میگذارم و جنبست هم میکنیم. خب بخش یکم این نمایش هنرهای بدیعی خلقی بازار هنر. خب ما چنانه که اطلاع داریم در شهر پنجگین زیاده از 250 هنرهای بدیعی، نمودهای هنرهای بدیعی عمل میکنند، فعالیت میکنند و ما در درآمدگاهی هم بیرون و هم درونی همین قشری باشکوه هنرهای بدیعی خلقی اینجا معرفی نمودند و به معرض تماشا گذاشته شده بودند. از قریب که تمامی هنرهای بدیعی از قبیل بافندگی، دوزندگی، قراقدوزی، محصولات‌های نانی، هنرهای رسامی و غیره اینجا معرض تماشا گذاشته بودند. خب بسیار خوب درجه عالی بود و این بخش برنامه ما 10 خالورا سزاوار بود. خب دیگر بخشی نظامنامه سرودی همسرایان یا اینکه اکاپلا اینجا با نام پیشوای ملت شعر از آذررخش آهنگ حامد بابایف در اجرای هنرمندان و هوسکاران شهر پنجگین اینجا منظور کرده شد. بسیار لباس ها خوب بود، چینام بود. خوب تقسیماتی همین خور به تقسیمات آواز ها و اینا باید گرفته شود. ما میدانیم که آواز خور هم باسو، باریتون، آلت و سپران. اگر همین آواز ها بسیار تقسیماتش به اعتبار میدادم بسیار هم نوران علاوه نور میشد. به هر حال خور بسیار خوب درآمد کرد. آواز ها خوب بودند، تازه بودند و با این بخش برنامه با همه کمبودی ها ما 10 خالورا مناسب. خب دیگر بخش نظامنامه این نوازش عمومی با سازهای ملی موسیقی. همین در این بخش مکملی اسباب‌های ملی به نظر گرفته می شود. امروز ما همین از قبیل تار و رباب افغانی، نای، دوتار بس، گیجک، دایره و تبلک اینجا بود. خب اگر همینجا دوتار و تنبور و چنگ و قانون و پراتر میکردن از قبیل همین اسباب‌های موسیقی بسیار هم خوب میشد. خب به هر حال از اجرای این بخشی برنامه برآمدن، لیکن آواز از چی سبب که آواز خود همین ارکستر انسامبل کمتر پخش نمیدن از سبب تکنیکی باشد. خب به هر حال به این بخشی برنامه ما 9 از 10 5 خالورا مناسب داریم. خب اینجا دیگر بخش نظامنامه این نمایش لباس‌های ملی با علاوه نوگانی‌های امروزه. اینجا ما از قبیل خوب لباس‌های ایدانه هم کودکانه و هم جوانان و ایدانه و هر روزه و اینجا دیدن نمودیم. خب بسیار لباس‌ها خوب، شینم، زیبا بود. لیکن از جهتی همین وقتی که در یکم بخش برآمد کردن عروسی دامادی
арӯсҳо нисбати домодҳо бартарӣ доштанд. чеҳра намедонам ҳамин домодҳо имрӯз қаҳр кардагӣ ё ин ки намедонам чӣ шудагӣ ё ки арӯсҳое ки ҷанг кардами имрӯз намедонам умуман чеҳраҳо гирифтагӣ. аз ҷиҳати режиссураам камтар харобтар буд. вақте ки ҳамин кӯдакҳо баромаданд даромад ҳамин режиссура агар нахстар кор мекарданд бисёр нурам алонур мешуд. ва ҳар ҳол ба ин бахши барнома мо 9/10 холаро мувофиқ мешуд. хуб дигар бахши низомнома ин рақси якка насри сегоҳ оҳанги классикӣ дар иҷрои ёсуман исрофилова иҷро карда шуд. хуб чеҳраи зебо, шимои зебо, ҳаракатҳо мавзун, лекин дар баъзе мавридҳо ногуфта намонам ҳаракатҳо камтар нодуруст буд, камтар дағалтар буд. ина ба инобат гирифта шавад дар оянда. ман ба балидмистри ҳамин бахш ки мана тайёр кардам гуфта мегузарам дар оянда ҳамин камбудиҳоя бояд ки ислоҳ кунанд. бо ҳамаи камбудӣ ба ин бахш ҳам мо 10 холаро сазовор мешавем. хуб дигар бахши низомнома ин суруди якка ватан зод бумам дар иҷрои ҳофиз ҳотамов. хуб бисёр овози хуб бисёр нағз дорад. асосан ҳамин вақте ки дар сар дар оғоз ҳамин овози баритони бисёр ҳам хуб ки инҷа баромад карданд. симои зебо доранд. лекин ин нафарам чи чеҳра вақте ки саҳнаро мебуранд ҳамин чеҳра имрӯз так ид аст. чеҳра бояд ки ҳамин идона бояд бошад. лекин хуб иҷро кард ҳофизҷон. ба ин бахши барнома бо ногуфта намонад ки инам ислоҳ кардан накор дар баъзе мавридҳо аз ҳамон том баромад камтар ноҷӯрӣ ки мегӯянд ки дар мусиқӣ файш инҷа эҳсос карда шуд. дар оянда ина ба инобат гирифта шавад. ба ин бахши барнома ҳам мо 10 холаро сазовор дорем. хуб навозиши якка сегоҳ оҳанги классикӣ дар иҷрои муҳаммадҷон азиз муродов. хуб агар ман хато накунам муҳаммадҷон азиз муродов дастбаравари кориҷи санъата ҳамихаме. хуб бисёр хуб иҷро кард. нафаси хуб дорад. ҳамин пуф мегӯянд. ҳамин пуфҳош ҳам бисёр ҳамон тоза буд. ман муваффақият мехоҳам. ба ин бахши барнома низ мо 10 холаро сазовор дорем. хуб дигар бахши низомнома ин намоиши порча аз ҷашну анъанаҳои мардумӣ маросими хирманкӯбӣ дар иҷрои ҳунармандони ансамбли халқи этнографии марворид. мо хуб медонем ки ҳамин яке аз ансамблҳои этнографии халқӣ дар вилоят ҳамин ансамбли марворид боқӣ мондааст. то ҳол бисёр фаъол ҳастанд. дар тамоми чорабиниҳо иштирок мекунанд. қариб ки мо медонем дар солҳои пешин қариб ки дар тамоми фестивалҳое ки берун аз марзи тоҷикистон мешуд дар италия ман медонам ки инҳо баромад карданд. дар полшаю булғористону дар дигар ҷумҳуриҳо ва имрӯз низ бо як чи маросими хуб хирманкӯбӣ баромад карданд. инҷа маълима хуб гуфтанд ки ҳамдама гуфтанд ки ман худама ҳамин маросими хирманкӯбиро ҳис кардам. бисёр хуб буд. як маросими бисёр хуб буд. ба ин бахши барнома мо низ 10 холаро сазовор. хуб дигар бахши барнома ин дует дунёи ҷавонӣ шери норинисо оҳанги o'ktam бобоев дар иҷрои зульфия хонмуродова ва хаём умаров. хуб бисёр дуети хуб буд.
اگر باز صمیمیتر بازی میکردن صمیمیتر همین ایونیت ها همین گل وقتی که گل میگوید همون گل بوده اگر توفه میکرد یا اینکه ما روزی دیلیا زلفی پیچان گفته میخوانم جوان همین زلفای پیچان اگر همین چی میکردن دستش کتی یک صمیمیتر بسیار خوب بود لیکن این کمبودی های باید که در آینده به اینامال گرفته شود و کم ناجوری هم اشت کرده شد از طرفی کیم خیام عمر اینا به اینامال گرفته شود به هر حال با این همه کمبودی ها به این بخشی برنامه این میز ما 10 خبر ساده خب دیگر سرود حجوی امتحان در اجرای تئاتر خالقی اینجا به صحنه این منظور کرده شد خب موضوع اکتوالی موضوع داغی روز امروز همین جوانانی که من میخواهم که جوانانی که تحصیل میکنن قریب که بسیاری سانده قریب که همیشه امروز نمایش دادن قریب که همیشه دانش اندوزی در همین سال من همه در نظر ندارم دیگه همیشه آدم ها هستن به این بخش نیز ما 10 خبر سازده خب سرود اولی 60 مقام چپانداز عراقی بخارا غزلی عبدالرحمن جامی در اجرای عمر منورov چهره بسیار زیبا بود خوب اجرا کردن و بعضی کمبودی ها هم بود لیکن به این بخش ما 10 خبر خب سویدی آوازی رقصی بسیار خوب اینجا هم منطقه های تمام منطقه های همسوق و بدخشان و قاتلان و منطقه های نشان دادن خوب لیکن همین لباس باید که اهمیت دارد وقتی که بخشی رقصی زرافشانی میرفت همین خلطی که پوشتن در تگی خلط لباسی اطلس یکان وقت خلط زرافشانی و اطلس نمی پوشن بعد از همین خودی همین رقص سینکرون است باید اهمیت دارد سینکرونی رقص های هم نه آنقدر سینکرون بجا بود خوب کمبودی های باید که اصلاح کردن نکرد با همین کمبودی ها به این بخش هم 10 خبرات خوب در عموم در مجموع هوسکاران صنعتی شهر باستانی پنجگیر امروز از روی 12 بخشی برنامه به گرفتن 119 خواب سزاوار شده این یکی از خوابهای بلندترین در مقیاس ولایت می باشد خب من به همه آن نفرانی که امروز به این صحنه برآمدن هنری خود نشان دادن رقصیدن سراییدن نواختن امروز به همه اشتراکچیان و هوسکاران صنعتی شهر باستانی پنجگین از نام حکمان امروز از نام خودم از نام ریاست فرهنگ ولایت مدادبری خود ایثار میکنم و خاصتا به مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجگین خاصتا به رئیسی محترم که امروز بسیار توجهشان به صنعت فرهنگی شهر زیاد هست من اظهار منتداری میکنم و به بخش فرهنگی مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجگین خاصتا به مدیر بخش فرهنگ امروز توانستند که خسرو امانقولov توانستند که با این جوانی خود نگاه نکرده
سرجم کردن، همه هوسکارا رو سرجم کردن با این جوان خود نگاه نکرده امروز در حصه خود گذاشتن. در چندین چاره‌بینی من مدیر جوانترین هستم در چندین چاره‌بینی‌هایی که در شهر گذشت و با مهمان‌های عالی‌قدر در سطح بلند بود. من مدیر بخش و تمام امروز کارگردانان و میسترانی که امروز سهم خود گذاشتن اظهار منتداری میکنم. همیشه صحتمند باشید، سربلند باشید، خانه‌تان همیشه آباد باشد و تیاری من با اطمینان کامل گفته میتونم که تیاری همه طرف بینیتان به دوری جمهوریوی. دیگر سلامتی سربلند باشید تا اندلیبی دیگر. رحمت نمازم. تبریک. تشکری زیاد استاد گرامی قدر. حالا با کمال احترام سخن را به معاون رئیس شهری پنجکن محترم پروینه نقیبی میدهیم. مرحمت. السلام علیکم مهمانان عزتمند، اشتراکچیان، حاضرین گرامی. من مینداری صمیمی خود را از نام مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکن و مهمانان عزیز رساندنیم برای دستگیریتان ما میندار هستیم و آن پیشنهادهایی که از طرف حکمان شد البته باعث قبول است و کوشش میکنیم که در آینده باز هم از این هم کوشش نموده چاره‌بینی ها را در سطح بلند گذرانیم. حاضرین ارجمند، مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن برای اشتراکچیان فعال برنامه امروزه سپاسنامه ها آماده کردند که حالا از رئیس حکمان دور ولایتی آزمون و معاون رئیس شهر پنجکن خواهش میکنیم که این سپاسنامه ها را تقدیم نمایند. سپاسنامه داده شد به اشتراکچیان بازار هنر. نوبتی و دودو بابویه. سپاسنامه نوبتی برای مطربان نوازش عمومی. سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن و حافظ حاتم است. سپاسنامه نوبتی و عمر جان منور است. همچنین سپاسنامه به هنرمندان تئاتر خلقی. سپاسنامه نوبتی به جلال و ساجده. خلقی اتنوگرافی مرواری. سپاسنامه نوبتی و
Омаров ва Зулфия Холмуродова дар бахши дуэт. сипосномаи навбатӣ ба ҳунармандон ва ҳаваскорони шаҳри Панҷакен. сипосномаи навбатӣ ба Исрофилзода Ёсуман. ҳамчунин сипоснома ба Азизмуродов Муҳаммадҷон. Сарбоз арсак мезанед. ҷавони ватандӯст. ташаккури зиёд бори дигар ҳайати ҳакамонро хушомадед мегӯем то фестивал озмунҳои оянда саломату сарбаланд бошед.